سیبستان از همین جهت است که همین باغداریش بسیاره، میوهش بسیاره، همین سیب بسیاره، به همین جهت سیبستانش مونده. پیش همین مثال گنج دره بوده است. همین گنجاش هم همین مصفیدا کلانسالا میگن که گنجاش همین پیریخا و بعد این همین باغ راغ همیاش همین جهت بعد حاصلای همین غله او وقت غله بسیار میکاریدن. همین گنج دره برای همین قرنام میادن شده است. اساساً مردم دهه و کارتوشکا پروری، باغداری، چربوداری، زنبور پروری مشغول هستند و ما از همین نام دهه از اون سرچشمه میگیرد که همین دهه مکانی یعنی سیب پروری است. در حقیقت هم بسیار سیبای بولذت، شیرین و سیبای خوشتر هستند و نام دهه یعنی نام دهه سیبستان است و ما از همین سیبای بولذت و سیبای خوشصفتش یعنی اثبات همین دهه است. از نام همین دهه معلوم است که دهه از حساب همین بسیار با همین باغ پروری سر و کار دارد. از همین حساب دهه نام سیبستان را گرفته است. ما همه اهل همین دهه با همین باغداری، با چربوداری، کشاورزی مشغولیم. این باغ را ما سال 2010 بنیاد کردیم. از همین باغ هر سال ما تا 10 تانه حاصل میگیریم. ما انبار مخصوص داریم، سیب رو برده ذخیره میکنیم. اگر یگان خریدار آید ما سیب رو میفروشیم. اگر خریدار پیدا نشد برده در بازارهای شهر میفروشیم. از حساب همین درآمد باغ ما روزگارمون رو پیش میبریم. اهالی دهه سیبستان 60 خانگی رو تشکیل میکنند که همین مردم همین دهه اساساً روزگارش و کارتوشکا بس باغداری میگذرونن و بعد هندو پروری که هندو پروری در جای اول میستند. همین دهه مثلا در بلندی ای مثلا جای کشودی خوش رو داره، مثلا که هندوکا به درجهش شروع میشوند، سیبا هم سیبای نرم میشوند، کارتوشکاش هم جای اکمه میگیره. همین زمین های دهه ما همین دشتایی که میبینید انا از حساب همین مرغ مرجان انا پر از دوی ما همین میبروین چروب میکنن، سرگشت میکنن، مردم برای خوجگاشون استفاده میبرن، هم از تخمش هم از گوشتش استفاده میبرن. مثال اگر در حساب فروش اگر یک دونه ایندوک رو مثال اگر خریدار در حساب اون که زمین ها در اینجا خوردنی خوب مییابن، همون ایندوک ها همون مرغ مرجان کلان میشوند تا 500 سومون یک دونهش فروخته میشه. در همین باغ سیبی خوبونی، سیبی گلدن، سیبی ریال شنوندهش در درختو وجود دارن، حاصل خوب دارن. از حسابی بسیار گرفتن و گرم اومدن شاید سیب نسبت پرنش ذره خردتر است. ما باید اولی بهار برای همین درخت نمای خوب کند گیرید درختان رو نرم میکنیم، پرو میریزیم، کمی هم باشد از حسابی داروهای همین نوروهای مینرالی میریزیم تا اینکه مثال درخت نمای خوب کند، حاصل خوب دهد. ما همین کارها رو به جا میاریم. بول نغزه خیلی سیبو چخله بینه سیبو یگون تاش یگون چی نداره، کرم خوده یا که کیر میزنه یگون چی نیست، سیبو نغزه مثال همین باغ که از دیده شده همین باغ 10 تونه سیب میگیریم، انبارخانه داریم، همین را جمع میکنیم، بعد برده به بازار شهر میفروشیم. همین پول همین خواجگی ما تامین میکنیم، ساختمان میکنیم یا که حمام میکنیم یا که بعد یک فرزند رو توی میکنیم و همین زندگی ما همین باغداری و کارتوشکا. اینجا هر نمودش هست، خب خوبونی
ریال، کریپسون، خب زلاتوی، همه نمودی سیب پرورش میکنن. حاصل نغز بعضی سال خوب میشه، سالبر میشه، بعضی سال خوب میشه، بعضی سال کمتر میشه. را نمودی سیبایی که ما میشنونیم همینا را طرز نگهبین میکنن که حسابی دارو و همه چیاش حاصل خوب میگیرن. اون هم دیگه کشاورزی، کارتوشکا میشنونن، خب سیب، چهارمغز همه نمودی محصولات هست. سیب هم بسیار خوب میشه. در اینجا همه خوبترین همین سیب میشه. میوه همه میوه میشه و یکی سیب و همون درجه عالی میشه. خوب میشه. به نقص میشه. مثال یگان نقص نداره و همین جهتش بسیار خوبه. ای جهتی سلقین بودن بلندیش. سیب همین کریپسون خوب میشه. ریال بعد گلدین. همین سه نوع بسیار خوب میشه. دههایی که ما حاضر ایستادگی هستیم در حدود جماعت دهه از همه بلند همین دهه است و گفتن به مورد است که زیاده از 2200 متر از سطح بر جایگیر است و بسیار باد هوای تازه و مساعد دارد. اقلیم بسیار خوب دارد و مردم مهنتی هستند و شکرانه از آن دارند که در چنین وطن آباد و زیبا زندگی میکنند. البته با مهنت اهلانه و مهنت شبانه روزی کوشش به خرج می‌دهند که در یعنی تامین امنیت اسقواری مملکت حصه ارزنده خود را گذارند. دو پیریخ کلونه یا تا اون قدره یا دیگه بالون ده حوض میگن ده هم بالوی همون حوضه کلونه هم خیلی میدانش کلونه ای سطح بر 2000 بالو های 2500 2400 500 همه اطراف ها او دواش بسیار خوبه. همین مسودو همینجا میگفتم که عمری اینا تو ای 90 بالا عمر میبینن. تأثیری همین مهنت خب باد هوای تازه و باد هوای موافق خوبه. یک دو سه قشلاق پایان از ما پایانتر از حساب همینجا خط آب نشاکی کشیدگی بردگی هم همینجا میبرن آب. هم ناحیه هم همین خیلی همین دهه آب تامین میشه آب نشاکیش. آب پیریخ ها این از ما بالاتر و همش پیریخ کو. اینجا برف هر سال پیش قریب که 1.5 متر برف میزد. حاضرات سال به سال خیلی کم شده است. زمستان خیلی کمتر با برف میزنه. نه دوامی هر سالهای پیشتر راه محکم میشید 6 ماه راه محکم میشید. با از فصل بهار با راهوی میشید رفته‌های سر میشید.
چروداری هم در حساب همین جای ما خوبه، چون که مثال هر یک خوجگی تا 7-8 تا مثال چروی کلان شاخدار دارد، تا 30-40 مول میده دارد. ما با همین کارها مشغول میشیم تا اینکه همین شرایط زندگی خود و فرزندان را بهتر کنیم. در دسترخوان پیدا برکت باشد، قشتو کنجی باشد، سری پری باشد. و همه اهل مهنت های، همه مهنت کشند. هر کس موفق همون قوت توانایی خود مهنت میکند. خب حاصل دسترنج خود رو جمع آوری میکند و روزگارش تنگ میکند. چرواداری هست ها. بعد از همین زراعت بعد چرواداری همین جهت هم خیلی بد نیست سازه. همین خوایی که اینا در پشت ما هستن همین جای همین ایامیو همه مردم همه خوجگی یک تا دو تا سه تا دورن سازن. جهتی گویا گاومالداریش هم خوبه بد نیست. همه امیره جمع آوری میکنن از بلندی‌ها. خب خیلی با اینجا یگان گویا که اینجا سپرسیت رشقه هم میکنن. سپرسیت هم هست همین جهت جمع میکنن میارن جمع برای گویا که جهتی زمستان گذاریشون همیه. هر اوله 20 تا زیاد هم چروی میده. خب یک 6-7 گوی کلان چروی کلان هم دارن. تابستان از بهار تا تیرماه ها بلندکوه میبریم، 10 مرده میگن چوپانده میتیم و اون گردین میکنن. تیرماه جو همش گشته آمدگیه، شلوغ ده همه گامو وز همش جمع آمدگیه، اونجا خنک شدگیه، نبی بالاتر برف زدگی دمه. دو 23 سالگی نامبند شدم، وقت پزگر شدم، همه کار کمی که با همه هنر دوره. حتی کلون قفتیل میکنیم، گرد چپوتی میکنیم اینا. قفتیل میکنیم، قفتیل لنباده میکنیم، کلچه میکنیم. قفتیل لنباده است، ایده در درون لعلی میکنیم، در درون تندور تلا میکنیم. بالاش نده تخم میشه کی. او را تخم قطعی، شیر روغن قطعی، مسکن قطعی میشوریم، در درون تندور تلا میکنیم. لعلی قطعی میمونیمش، بعد میپزه مهمونان در میوریم به دسترخوانمون. زن همش هنرمنده بوده، همش هنرمنده. زن توجیک در پخت پز، در نون او، در او اوقات، در همه چیز هنرمنده زن توجیک. در زمینو کرچیکا میکوره، سبزی پیاز میکوره، پهمیدور، تمات، همه چیز اخنی میشوه. دوغا میشپیم در بالای گردچو، در بالای قفتی رو میشپیم دوغا. بعد قفتی رو و گردچو سرخ و سفیدی شروع میوریم. همه میتونن این اردی حوزیره های بسیار یمی آدم کم سرو میتونن. این حوزی میده چایدو کمش میتونن. بستگی نیستن، بسیار بستگی نیستن. میده چایدو استایش میتونن، همش نمیتونن. کشتمانی خوب باشه شمش میتیه.
акай Саломдин чанд сол шуд ки занбур парварӣ мекунед? 20 сол зулташина ам кор фаъолият дорем дар соҳаи занбурпарварӣ. аз чанд оила шурӯъ кардед? ай 20 оила. имрӯз чӣ қадар аст? имрӯз 94 оилаҳай дар ин кор фаъолият дорем. аз ҳосили якумон 1 тонна гирифтем. имсол? имсол. ай дигам ҳосил 2 тонна гирифтем. намёда кори фаъолият дорем. чанд пул 1 кило асал? 80 сум. ғайр аз ин бо чӣ кор мекунед? бо инами деҳқонӣ инами кори картошкаву сабзӣ инами намон кору машғул. хӯроки зимистон мемонед? ягоз берун пур аз занбур аст. ин гарм бошад ҳаво камтар мебурад? мегардам то найта хунуки сахта нашава мегардам. хунук на дига вообще намебурам. дига месанам. ном ай 28 феврал бо кор сар мешавад. бо дига ҳамине ки мисол хӯрокашу уже қариб мумайис аст бо ай пайшун мегардем. ҳама инами чи алафе аст. ай ҳамаш чӣ менам мақсад коргар менам шур алафа як чи неда мақсад чи алаям картошкаам мегирам ай сабзиам мегирам ай ҳамаям чизе ки сабзами алаф ай ҳамаям шираш меорам мақсад мешавад. шаҳд чанд мегирад? масалан ҳолатҳое ҳаст ки диговубини хуб надошта бошад занбур мисол қар мекунад. ҳамин хел гап ҳаст дар занбурпарваро. мешавад таги ҳамаш итарини қар мекунад. ҳамаш қар мекунад. шохи ягон дарахт меистад ё ки зери ягон санг меистад. инами наздикинда ина мисол ина бедунда меистад. агар нагириш буд меравад дуртар меравад. агар ягон нафар рафту гирифт метавон меёрад барои шумо? Не. наметиҳад? Не. аз худаш мешавад? гуфташ наметавон. барои қар накунад чӣ кор бояд кард? ҳаракат менӣ ки ҳамун коркарча шурӯъ кунӣ на. чун ина пуршида мешуд бояд ҷидо шуд бо отдельная қити холинда гидиш. танг набошад бояд. ҳар вақт агар назорат кунӣ чӣ намена. қар намена. ҳамта хушрӯ меса то якум асала ки гирифтӣ га тамом занбур га қар намена. шумо ҳосили якума дар ҳамин ҷо мегиред ё ки баландтар меравед? Не, дар ҳамин ҷо. дуюмам дар ҳамин ҷо. аҷа хеле баланд аст. аз сатҳи бар 2200 гуфтан 300. чӣ хел зиндагӣ дар деҳа? шукр тинҷ ҳама сад пай занбур мегардем ина картошка мегардем. ай ушуриш зиндагӣ шукр 100%. бо ҳам хӯрагӣ мо таълим менем бо дига касонда бо меян мебаранд метиҳем. шукр 100%. занбур асал қад нигоҳубини сахт ҳам надорад. фақат як назорат каранда кор. Не дора ка хушрӯак дора бо моменте мешавад мисол гизала мешавад ки хай тоқат менем. бо сабр менем. шукр тинҷ мегзарам 100%. ягон сусу намон. аминро бояд қайд намоем ки картошкапарварӣ яке аз зироатҳои барои беҳтар гардидани сатҳу сифати зиндагии мардум маҳсуб меёбад. мо дар деҳа дар байни зироатҳое ки кишт мешаванд бисёртар картошка кишт мекунем барои он ки даромадокии картошка беш аз дигар зироатҳо даромади бисёртар дорад. қайд кардан зарур аст ки аз ҳар 1 гектар кишти картошка мо 250-300 сентинер ҳосил картошка ба даст меорем ки албатта ин бисёр барои
بهتر کردن سطح و صفت زندگی اهالی خواجگی منفعت آور می باشد. کارچکا بسیار خوب میشه. سال سالخین بیاد بسیار کارچکای خوب میشه. کارچکا را همش هم مرکز هم دوشنبه میبرن، هم گیپرازی منده میبرن سودا میکنن. نوای بینقصه نوای خوبن. کارچکا همو سفید گلند میگن، بعد کاردینالای چه همین دو نو خوب میشه همینجا. امسال ای 70 سوتیخ یک 15 تن کارچکا گرفتیم. 300 سنتینری میشه و ممکن این خدری باید باشه. اینجا این منطقه هم کارچکا پروری است، برای که معتدل است، بود هواش سالخین نغزه حاصل خوب میگیریم. همینجا دارم میفروشیم، بزرگ دوشنبه هم میبرن، بعضی‌ها دوشنبه میبرن، بعضی‌ها همینجا دارم میفروشن. شرایطی بردن اگر که نشید دوشنبه میان میگیرن میرن. در عموم امسال در همه شکل‌های خواجگیداری زیاده از 300 گکتار کارتوشکا کشاورزان گذراندن که 200 گکتار آن با ساختاری کشاورزی راست میاد و همین را گفتن و مورد است که از ساختاری کشاورزی تنها از خواجگیداران جماعت تا 4000 تن ما 3 سالی کارتوشکا به دست میآوریم و برای تامین آمدن امنیت وسخواری کشور و فراوانی بازارهای مملکت البته مساعدت می‌نماید. همین سال حاصل میانه هست، رنگ هر سالینه گرم اومده است، نه که خوبه میانه هست. و همش یک جویا و یاردم یکدیگر خطی جمع میکنن کارچکارانی میوارانی هم خیلی یک جویا خطی جمع میکنن. کارچکا هم زراعت محنت طلب است. ما مثال پیش از همون کارچکارش نوندن، بعد جوب زمین نمک میپوشیم، بعد همون کارچکار مثال میشنونیم تا اینکه مثال همین حشرات ها مثال کارچکار صفت کارچکار پس نکنه. از حساب همون یگون مزهش باشد، یگون طعم در مثال با مزه تر میوه شاید ممکن از حساب همین بود هوای تازهش باشد که همه خیلی مقصد و کارچکا با مزه، سیب‌هاش هم شیرینن با مزه و ما محصولات وقتی همون بزرگ میبریم در همون اگر ما بگیم که مثال سبزی تاجیکا بود است، خریدارش بسیار به حد همین با قزیق میخرن همین محصولات نوعی نوره. این 3 سال کارتوشکا قسمت زیادش به بازارهای شهر دوشنبه برده میشود و یک قسم دیگر نگهداری میشود برای خوراک خواجگی و قسم دیگرش یعنی برای ذخیره تخمی برای سال آینده ذخیره کرده میشود. البته امسال نوبسته از باد هوای امسال حاصل کارتوشکایی که من دیده شدیم بسیار خوب است و برای بهتر کردن یا که برای برای زندگی هر یک خواجگیدار بسیار یعنی فایده خوب آورده شده است. درست است که یعنی کارتوشکا پروری از دیگر زراعت درآمدناکی بسیارتر دارد. ای دوره که اوی بابیام بعد مادرامو همین تا آش بریده میکردن ما را مادرامو همین طریقی همین چیه هم تا نشان دادن که برای آینده خطو برای با نبیره و نه همه چی خطون همین کاری آش بریده ای دوره قدیم موندگی همین را بکنه و طعام سبک همین را استفاده بره. ما برای همون قدر طعام سبک ایرا استفاده میبریم در حالتی شرپالی در حالتی همه وقت ایرا ما باید که استعمال کنیم. همین طعام ملی ای دوره قدیم موندگی باید که هر یک مادر به نوستش به دخترش به همه نشان که
таома бояд чӣ хел мепазӣ, тарзи таом, тарзи бридан, тарзи дохтан, ҳамашона бояд ки ба ҳами духтарош, аввал духтарош шунда, баъд келоно шунда, баъд нависаву хай одаме ки да ҳамо вобастай бояд нишон тия ки ҳамаи ҳамун маҳсулоте ки боҳорӣ ҳаст ҳамра қоқ мини да банкҳо мегирӣ, ҳозир ина қоқ медозем да иё барое ки чӣ накунанд. Шибита, гашнич, ҳамаи ҳамира қоқ карда да и меандозем. Фақат нахит медозӣ, гӯшт медозӣ, хай гӯшт набоша бисёртар нахити лубиву ана шалғама чӣ қа сирх мекунӣ, сирх мекунӣ, баъд картошка шалғама ки сирх кардӣ, пиёза сирх мекунӣ, гӯшт агар боша гӯшт, гӯшт ҳам набоша ҳеҷ кор намекунам, бисёртар ҳамон нахита истифода мебаранд дар ҷои гӯшт. ҳамра мекунӣ бридаи ош чира зволара мегирӣ, ду тухм камакак шир боша, об мерезӣ ки нареза, баъд 10 минут места дам мезана, мебри медозӣ, авқоти тайёр, ҳеҷчи танқисӣ намекашӣ. ҳами таоми мо ҳам бо мазза, ҳам хушрӯ шиданаш чизи қоқ, гашнич, укроп, пудина, ҳама ҳаки ҳами чӣ ки маҳсулоте ки баҳорӣ барои ҳами чӣ мекунем, ҳами ина қоқ кардагӣ дар банка мондагӣ, ина ҳамаи ҳамира меандозем. баъд таоми мо ҳам ба мазза мешавад, ҳам чеҳрае ки ҳами бояд таома чӣ кунӣ бихӯрӣ хушрӯ меояд. ина тамом тайёр шуд барои одамои монда, барои одамои шалпар. Ина оши бридаи мо тамом.